ڀلو ٿئي ٿي. ماشين شرح لن تي چاڙهي ڌڪ کارائين جو ميربر ٻيڙي ٿو ڪري. لن لوڙ ڪري ٻوٿ ۾ هڻي انڌو ٻيرو ٿو شاڻي. پيلا رکائين ڪلهي تي جو گهٽا لام تي وڙهي. اوڪي آ اوڪي بابا اوڪي. ڪلام هي ڊيڊيڪيٽ ٿا ڪيون. منهنجي چاهڻ وارا ماڻهو سڄي سنڌ ۾ آهن، جيڪي وڌ کان وڌ منهنجي عزت ٿا ڪن، هڪ تون ئي آهين جو پرين نٿو ڀائين، الائي ڪهڙو ريل تي پلاند جو وٺڻ ٿو چاهين، الائي ڪهڙو ريل تي پلاند جو وٺڻ ٿو چاهين. منهنجي چاهڻ وارا ماڻهو سڄي سنڌ ۾ آهن، جيڪي وڌ کان وڌ منهنجي عزت ٿا ڪن. هڪ تون ئي آهين جو نٿو ڀائين. الائي ڪهڙو ريل تي پلاند پرين وٺڻ ٿو چاهين. الائي ڪهڙو ريل تي پلاند پرين وٺڻ ٿو چاهين. ها واھ به ٻگھيا لن هڻائي ڪنڌ ۾ جو معشوق شر کي مٿي ۾ سور پيا. لن تي چاڙهي ڌڪ کارائي جو معشوق شر ٽانگي ٿو ڪريو. هڪڙي چڪر مان هن واھ به ٻگھي کي چوان پيو لن جو ڪڍيو مان لن منهنجو ڳاڙهو ٿي ويو چيائين ٽينشن نه ڪر مان پانو کائيندو آهيان. منهنجي دل تي تنهنجي حڪمراني، جيئن وڻئي تيئن هلاء جاني، جيئن وڻئي تيئن هلاء جاني. منهنجي دل تي تنهنجي حڪمراني، جيئن وڻئي تيئن هلاء جاني. سڄي زندگي توکي لکي ڏيان، سڄي زندگي توکي لکي ڏيان، ڀلين ڏي سور مون کي جاني، منهنجي دل تي تنهنجي حڪمراني، جيئن وڻئي تيئن هلاء جاني. ادا سڀني جا ڪلام ٻڌندا هئو معشوق شر جا ٻڌا هئو هيء خود ڀاء معشوق شر مون کي شاعري ڏني آ چئي ڀاء تون ڳاء اسان کي هاڻي ڳائڻ ٻڌجو او ڀاء معشوق شر مئي ممو او نويد عباسيء جو نه وڻئي ته پو ڀلي ٻئي ڪنهن سان سمهه او اڪئي مڪئي سوڪ ڏڪئي ڀائو معشوق شر نويد عباسيء کي چئو ته تيل مکئي. ڪنهن به ڀاء کي جي ڪلام نه وڻي ته ڪمينٽس ۾ ٻڌائين ڀاء. Thank you. تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. توسان جو پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان جي پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان سهڻل ڳالهه سڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. تنهنجي ڪري وو پيارا. تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. توسان جو پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان جي پيچ پايم، سڀن جي نظرن ۾ آيم. توسان سهڻل ڳالهه سڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ، تنهنجي ڪري وو پيارا. معشوق شر ٻڏي نه ٿو مرين اهڙو ٿو ڳائين ها. لڏ وجهائين ڳوهي ۾ ڄڻ در ۾ چيڀٽ آئي آ. ٻوٿ هئي هن جو ڪمند ۾ گڏائي بيٺي آ. وري اهو ڇا ٿو ڳائين ها ايئن وات تي گريس ڏئي هيئن جو ٽٽ هڻائين ته گريس ڳوهي ڏانهن اچي نڪري. دوستو جيئن تائين منهنجو نئون ڪلام نئين شاعري جي محنت ۽ توهان کي مان ڪجهه لفظن ۾ جهونگاري ٻڌائيندس. اسان جو دوست آ علي رضا جنهن ڪلام ٺاهيو آ ۽ ان جو ڪلام توهان کي مان پيش ٿو ڪيان. هو دلو وٺي رک يار پنهنجي گهر ۾، هو دلو وٺي رک يار پنهنجي اوطاق تي سڀ. معشوق شر چيلهه کان وٺي ڍيڪا هڻڻ جو کدڙو پائي تي ويٺو آهي. لن لوڙ ڪري ٻوٿ ۾ هڻڻ جو انڌو ٻير ٿو ڇاڙي. ڪنڌ کان وٺي لن پٺيء تي ٺپيائين جو مائي داٻڙي تي لٽا ٿو. پيلا جي هٿ ۾ جو ڀاڻي ڪٽلو ٿو کئي وڃي. وري ڳائين ٿو. هڻائي ٽٽ ٻٽ مٿي ۾. دوستو جيئن تائين منهنجو نئون ڪلام نئين شاعري جي محنت ۽ توهان کي مان ڪجهه لفظن ۾ جهونگاري ٻڌائيندس. اسان جو دوست آ علي رضا جنهن ڪلام ٺاهيو آ ۽ ان جو ڪلام توهان کي مان پيش ٿو ڪيان. هو دلو وٺي رک يار پنهنجي گهر ۾، هو دلو وٺي رک يار پنهنجي اوطاق تي سڀ. معشوق شر چيلهه کان وٺي ڍيڪا هڻڻ جو کدڙو پائي تي ويٺو آهي. لن لوڙ ڪري ٻوٿ ۾ هڻڻ جو انڌو ٻير ٿو ڇاڙي. ڪنڌ کان وٺي لن پٺيء تي ٺپيائين جو مائي داٻڙي تي لٽا ٿو. پيلا جي هٿ ۾ جو ڀاڻي ڪٽلو ٿو کئي وڃي. وري ڳائين ٿو. هڻائي ٽٽ ٻٽ مٿي ۾. تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ تنهنجي ڪري وو پيارا وئي دشمني وڌي آ ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ. توسان جو پيچ پايم سڀن جي نظرن ۾ آيم. توسان جي پيچ پايم سڀن جي نظرن ۾ آيم. توسان سهڻل ڳالهه سڌي آ. ٻيو وري ڪهڙي مون ڪنهن جي مينهن ٻڌي آ، تنهنجي ڪري وو پيارا. معشوق شر ٻڏي نه ٿو مرين اهڙو ٿو ڳائين ها لن وجهائين ڳوهي ۾ ڄڻ در ۾ چيڀٽ آئي آ. ٻوٿ هئي هن جو ڪمند ۾ گڏائي بيٺي آ. وري اهو ڇا ٿو ڳائين ها ايئن وات تي گريس ڏئي هيئن جو ٽٽ هڻائين ته گريس ڳوهي ڏانهن اچي نڪري. عرس پوکيون انبڙيون، آچر ٺاهيو آچار. رحيم چيو رانجهي کي هڪڙي وٺي ڏي ڦار. نه ته اهڙي ڏيندو سائين مار. حاجي جسڪاڻي واري اوطاق ۾. وري هي نئون معشوق شر تنهنجو هي ڪلام هي بڪ ته اڳيون جهليو ٿي اهو ڀريل به اٿي يا خالي ٿو پڙهين. وري جنهن ۾ عرس پوکيون انبڙيون آچار ٺاهي آچار. هيء جو ٽٽو هڻي ڀت ۾ ڇا پئجي پئي. ٻوٿ وري ائين ڪنو ائين نڪ ڪڍيون ائين ٻوٿ ائين الائي ڪيئن ائين مٽان ڄڻ هنڌ ۾ بصر پيو آ. ٻڏي نه ٿو مري هن ڳائڻ کان. وري به ته لک ٿورا تنهنجا آهن جو اسان مشهور ٿياسين تون اچين ها. معشوق شر جو ميهڙ ۾ وڏو پروگرام هو، وڏو هڪڙو ڪم خراب ڪيو، ٻه فٽ ڳوهيء ۾ هڏو وجهي ڪتا وڙهايا. وري معشوق شر جهاز جو قد ايتيڙو ٿي چڏن ۾ ڦاسائي جهاز ڄڻ ڪتي ويٺي آ. ٽانڊو ٻشانگي ڪري ڪلهي تي رکيا کجيء ٻوهار. ايڏي سهڻا ڪاوڙ ڪٿان آندي ٿي، منهنجي دل ته تو لئي دلبر ماندي ٿي. توکي برغلائيندا گهڻا ماڻهو، توکي برغلائيندا گهڻا ماڻهو، اها خلق سڄي واندي ٿي. منهنجي دل دلبر تو لئي ماندي ٿي. او ڇڏي ڪاوڙ دل پرچي پو پنهنجي پرين سان. عاشق ربل مولوي سالن کان پوء آيو. ان انتظار ڪيو ته مان وڃي ڪا شيء يار لاء گفٽ وٺي اچان. جيئن بازار ۾ ويو ته محبوب کي ايڏي ڪاوڙ اچي وئي جو هو تڪڙ ۾ هليو ويو. محبت ٿي. ٿوري دير ٿي وئي بازار ۾. معشوق شر ڪچا رکائين وات ته ڄڻ واهه به ٻگهي سهيندو کائي. ادا تون ٻڌاء هاڻي. هل ادا. ڊڪي ڊڪي ڍيڪاڻ جي معشوق جو ترڪي پيو. ڪنن کان وٺي تڪڙي تڪڙي جهڻي هڻائي پوڙهي کي ڏڪڻي وات. آلولن پٺيء تي رکائين جو ڀاڻي ڪٽيء ڪوٽو ٿو کئي وڃي. سهڻي سهڻي صلاح ڪجانء ٻئي ٻانهون ٿو ٻڌائين. سهڻا ويا هن کري، سهڻا ويا هن کري، نوٽن ۽ پيشن تي. هوء نظر ۾ سڌري، پر نينهن تون مرڪز پيشن. تنهنجو ڏوهه ناهي پئسو ٿو ڳالهائي تنهنجو ڏوهه ناهي پئسو ٿو ڳالهائي تنهنجو ڏوهه ناهي پئسو ٿو ڳالهائي اڳوڻو تون ناهين ته قبر ۾ آهين اڳوڻو تون ناهين ته قبر ۾ آهين تنهنجو ڏوهه ناهي پئسو ٿو ڳالهائي. نڪ ڏسي جو ٻلي سگريٽ ٿي پيئي. اوڪي ڀاء مهرباني.